وأنا صنعت سماع كمان كأنهم تعزبتي كنت زبالكايو أبزي سومون أبتي كله ليغات بصوتة تساري إنه من الوقت التي حضريتا فول خوانلنا اسك كمي أنو أقولو تيمتان قدامو سلسة دا أنا في كي دسلاني بلا ليغان ترى جميرنا ريال مدريد برشلونة جيرونا إن 15 13 نقل محس كاب قدامي تكسب سالسي تزلوا عبد الحريق غرانادا لاس بالمان الميريان بتحريت النوع سو تكسر إنه صوتاتا تي ناي صومد كبد من صوتا زبان أتلتيكو مدريد بس ريال مدريد قبرو صوتاي كل جزء كان نوع عملها حزنا كم زرعنايو بسيمون النهر قلست أتلتيكو كابتن بدهتي كلابات ناي اسبانيا دهونت كيد ريناينا من وانا كاتي وانا كنت زغبا مس تنكلت عبيت كلابات كتدارك زي كالت كل جزء اسبانيا تاي ودر ناي كنت فراس لا تمالي كابتن جن حيال صوتا يكون اي تعرفني مالتي كل صوتاتا تسرع له غرانادا جيرونا بيجو صوتا له معاد في جمر بارسلونا مسلتا بيجو قد اوتيم እቲ ዝዓበየ ግን ከምቲ ዝበልናዮ ሰንበት ሪያል ማድሪድ ናብ ኣትሌቲኮ ማድሪድ ተጓዒዞም ክፃወቱ እዮም ኣብ ሜዳ ኣትሌቲኮ ምስቲ ምዃኑ ከዓ ክብድ ከይበለ ይተርፍኒ ማለት እዩ እንታይ እዩ ማድሪድ ልክዕ እኳ ከምቲ ንሪኦ ዘለና ኣብ ዝሓለፈ ፀወታታት ከታተሎ ከለኹ ኣቐዲሙ ሸተይ ምስ ገቦም ድሕሪኡ ኣብ መወዳእታ ተዓወት ይመፅእ ላይክ ብፍላይ ኣብቲ ተወሳኺ ግዜ ሸቶም ምዝጋብ ዓወታት ከምፁ ፀኒሖም በሊንግሃም ብፍላይ ከዓ وحشهم كوينو لو تاي حافشاو ግን እቲ ኣብታ ጋንታ ተፈጥሮ ዘሎ ብቆታት ኣብ ምክልኻል ማለት እዩ ብዓቢን ቲሸርት ቆልጢፎም ዝገቦም ይገብራሎ ኣብ ቅድሚት ከዓ እቲ ቀታሊ ኣጥቃዓይ ዘይምህላው እዩ በሊንግሃም ከምዚ ናይ ማእከል ተፃዋታይ ኢሎም ኣፈሪሞም ኣጥቃዓይ ኮይኑ ፀኒሑ ኢሎም ከምዚ ይቕልዱሎም ኣለዉ እንታይ እዩ እቲ ምኮ ኣብኡ ደሎ ቤንዜማ ኣብ ዝሓለፈ ዓመታት ኮንሲስተንትሊ ፅቡቅ እንዳሸፈኖ ወይ ኣብ ኩሉ ኣብቲ ሸቶም ንምዝጋብ ኣብቲ ፕረስ ኣብ ብዙሕ ነገር ጋንታ ብምምራሕ እውን ዝመርሖ ዝነበረ መስመር ምጥቃዕ ሎም ቤንዜማ ዘይምህላው ዝጎደሎ ነገር ኣሎ ተወሳኺ ቤኒሰስ ድማ ብቤንጀሮ ተኣሊ ምህላው ማለት እዩ ስለዝበል ኮይኑ በቲ ከቢድ ፀወታ ክኸውን ይግመት ማለት እዩ ብድሕሪኡ ተረኣና بوندسليغا خيدنا بوندسليغا ليفركسن باير مونيك لايبزيج كان قدامي تسلسل سيد رلوا ابز حدث صوتاون نيرنا ليفركسن باير مونيك تصاويتهم معرو سيت تودي له من البات او كاتا وساني رواتي ليفركسن مالتي توهبه من انتخونا ግን ليفركسن ግን ቀላል ጋንታ ያለን ኣብዛ ዓመት باير مونيك كان هاريكين والسخاز عمل زحشه وتصيب كتمص تسميت بزحات አለው ግን ከም ጋንታ ኣዝያ ርግእቲ ጋንታ የላ ቲ ቡንደስሊጋ እኳ ውዒል ሓዲሩ ብዙሕ ግዜ ደሰክፍ ኣይኮነን ይወስድዎን ምናልባት ኣብ ቻምፒየንስ ሊግ እንታይ ዓይነት ውፅኢት ሒዞም ክወፁ ክንሪኦም ኢና ኣብ ክብድ በለ ፀወታ የለና ኣብ ዝቀዳመ ሰንበት ማለት እዩ ዘና ቅድሚት ዘለዋ ዝራኸባሉ ኮለን ዴማርስታሊት ሜይንስ ከዓ ኣብ ድሕሪት ተሰሪዐን ኣለዋ ማለት እዩ ናብ ሊግ ኣዋንስ ንኸይድ ሞናኮ ብሬስት ኒሴን ካብ ቀዳመይቲ ስጋብ ሳልሰይቲ ዘለዋ ማርሴይ እውን ራብዒትና ፒኤስጂ ሓምሸይቲ ያደላ ፒኤስጂ ብኤንሪካ እንዳተመርሐት ሰውራ እያ ዳርጋ ትገብር ዘላ ዝሓለፈ 12 ዓመት ከዋክብቲ ተፃወቲ ብምምፃእ ነቲ ቻምፒየንስ ሊግ ምዕዋት ዝብል ሓሳብ ውዱቕ ኮይኑ እጂ ናብቲ ኣቨሬጅ ዝኾኑ ተፃወቲ ምፅኢኻ ጋንታ ምስራሕ ዳርጋ ናብኡ ዘንበሊኦም ብመስሉ ዘለውን ኤንሪካ ከምፅኡ ከለዉ ንርዳእካ እዩ ተሰልጣኒ ኣብ ናእሽተ ተፃወቲ ዝኣምን እዩ ሶ ብሕጂ ቀስ እንዳበሉ ናብቲ ሪትም ክኣትዉ ምዃኖም ዝረአየካ ስጋብ ሕጂ ግን ኣብ ሓመሻይ ደረጃ ተሰሪዓና ሊዮን ሰርሞንት ፎንት ኤንድለንስ ከዓ ኣብ ድሕሪት ኣለዋ ማለት እዩ ናብ ዓዲ ጥልያን ምስ ንኸይድ ኢንተር ጁቬንቱስ
فورسينن يعني كاب قدامي سداب سالسيت لنوا ميلان بدحري عدنا كان اني تشامبيون ديفندينج تشامبيون نابولي خاب شاي درجه تسريع عنا بدحريت كالغاري سميتانا اند امبولي بدحريت ኣለዋ سو ኣብዚ ሰሙን እውን ክልተ በለ ፀወታ ዝተሰዓብ ብዙሕ የለን ማለት እዩ ናብ ፕሪምየር ሊግ ምስ ንመፅእ ኣብ ፕሪምየር ሊግ ከምቲ ንፈልጦ ማንሲቲ ቀዳመይት ኣላ ቶተንሃም ሊቨርፑል ኣርሰናል ብራይተን ዌስትሃም እንዳበለ ይቕፅል ብደረጃ ኣብ መወዳእታ ከዓ ኤቨርተን በርንላይን ሉተን እቶም ሎም ዓመት ናብ ፕሪምየር ሊግ ዝሰጎሩ ከዓ ኣብ ድሕሪት ኣለዉ ምናልባት ዋላ ኣብቲ ገምጋም ክትሪኦ ከለካ እቲ ደረጅኦም ብዙሕ ዝሰሩ ኣይመስሉን ምምላሶም ምናልባት ኣብ ጥሪ ዝግበር ለውጢ ኣይንፈልጦን ኤቨርተን ከዓ ዓመይ ብክንደይ ተፃዒራ ዓመት ሰጊራታ ሎም ዓመት ምኮኑ ጀሚራ ኣላ ሃፍታማት ገዚኦም ኣለዉ እንተኾነ ዶም ሃፍታማት ገና ከይፎርና ከለዉ ናብ ድሕሪት ከይትምለስ ኣስጋይ ኮይኑ ኣሎ anyway ናብቲ ናይ ቀዳመ ሰንበት ፀወታ ምስ ንመፅእ እተን ዓበይቲ ክለባት ዝበሃላ ማንሲቲ ቀዳም ምስ ኖቲንግሃም ፎሬስት ፀወታ ኣለዎ በርንላይ ምስ ዩናይትድ ኣለዎ ሲቲ ጓርዲዮላ ብዛዕባ ኖቲንግሃም ዘለዎ ፀወታ ክሕተት ከሎ እንታይ ኢሉ ኣቕሊልና ንሪኦም ኣይኮነን ምክንያቱ ቻምፒየንስ ሊግ ክልተ ግዜ ወሲዶም ንሕና ግን ሓንቲ ግዜ ጥራይና ወሲድና ዘለና ኢሉ ኖቲንግሃም ቀደም ማለት ቻምፒየንስ ሊግ ክልተ ግዜ ተዓዊቶም እንታይ ባህሪ ነዊሕ ግዜ ዝረኣናዮ ነገር ኣሎ ናይ ጓርዲዮላ ነተን ኣንፃሩ ፀወታ ክለባት ከምዚ ክሬዲት መሃብ ይመስል እሞ ነቶም ተፃወትቲ ከዓ ዝያዳ እዚ ድልዋት ኮይኖም ነፍሲ ወከፍ ፀወታ ክርከቡ ዝገብር ዓይነት መግለፂ ይድህብ ትሬኻ ከዓ ንእሽተይ ጋንታን ዓባይ ጋንታን ንኩሉ ብማዕረ ኳሲ ከምዚ ኮንሰንትሬሽኖም ከጉድሉ ኣይረኣዩን ስለዚ እቲ ናይ ኣሰልጣኒ ስራሕ ይረኣየካ ማለት እዩ ማን ዩናይትድ ምስ በርንላይ ውድድር ፀወታ ተሰሪዕላ ኣሎ በርንላይ ከምዚ ዝረኣናዮ ኣብ ድሕሪት እያ ደላ ሓወት ከተምፃይ ካልኦትን ዩናይትድ ከዓ እዚ ኩሉ ዝሓለፈ ገልጠምጠም ዛብሶም እዚኣ እውን ኣብ ምናልባት ፍኹስ ዝበለ ውድድር ክመስል ይኽእል እዩ ኣብ ሜድኦም እዩ በርንላይ ንዩናይትድ ከዓ ማለት ርእሶም ዘቑልዑላ ሰሙን ክትከውን ተስፋ ትገብር ማለት እዩ ዋላ ሽዑ ግዜ ኢንጁሪ ኣቦትኡ ኣሎ ገለ ግን ንበርንላይ ዝኸውን ዓቕሚ ኣይስኡንን ኩሉ ግዜ ፕሪምየር ሊግ እንታይ እዩ ዋላ እተን ንኣሽቱ ጋንታታት ሰፕራይዝ ገብራካ እየን ግን ሓፈሻዊ ዩናይትድ ቴንሃግን ካብቲ ኩሉ ዝፀንሐ ወረታት ካብቲ ዝፀንሐ ፀቕጢ ዝወፁላ ክትከውን ንፅበያ ማለት እዩ هو ولا صوتهم كتريهم كان غانتا اي كمزي يرايك اي بلا ነገር ከም ዘለዎም እንታይ ጎዲልዎም ደሎ ምኩር ተፃዋታይ ከፈርሙ ብዙሕ ዘይምዃኖ ማለት ምጅማር ዓመት እሱ ትሪዮ ትሪዛልቶም በር ኣብቲ ውድድር ኣቲኻ ክትሪኦም ከለካ ዋላ 3-1 ተሳዒሮም ዋላ ገለ 3-0 ተሳዒሮም ሲት ሕጂ ኣብቲ ሙዳእ ኩዕሾ ይቐንዲ ደሎት ናቶም ጉድለት እምበር ከም ጋንታ ክስርሑ ይክእሉ እዮም ካምፓንስ ኣብቲ ታሕተዋይ ውድድር ብዘይ ዝኾነ ስዕረት እዩ ሒዝዎም መፅእ ምናልባት ኣብ ጥሪ ገለ ለውጢ ገብሩ ኮኑ መቸም ትገምጋም ግን ክትሪኦም ከለካ እቶም ቀተልቲ ኣብነት ራሽፎርድ ኣብዚ ፀወታቲ ሆላንድ ድማ ቀተልቲ ኣጥቃዕቲ ኣለዎም ማንቸስተር እንተደኣት ማእከል ምክፍፋል ብዝግባእ ስርሑ ሰሪሑስ ሸቶታት ኣመዝጊቦም ስዒሮሞም ክወፁ ትግምት ማለት እዩ ናብ ሰንበት ፀወታ ምስ ንኸይድ ኣርሰናል ምስ ቶተንሃም ደሎ እቲ ዝኸበደ ፀወታ ናይ ሰሙን እዚ ሊቨርፑል ምስ ዌስትሃም ኣለዎም ቸልሲ ምስ ኣስቶን ቪላ ኣሎ ቸልሲ ቀሊል ፀወታ ይከውንን እዩ ኣስቶን ቪላ ቅሊልካ ትርአ ጋንታ ስለዘይኮነት ምስቲ ዘላቶ ደረጃ ናይ ቸልሲ ከዓኒ ካብ ግዜ ናብ ግዜ መቸም ኣብ ሓደ ቴምፖ ይመፁ ኾኑ ስጋብ ሕጅብ ዘለዎ ደረጃ ዋናተን ጋንታታት ማለት እዮም ክኣትዋ ከለዋሲ ከምዚ ክሬዲት ይበላኻ ኣትዋን ከምዚ ቅድሚኡ እንተደኣ ንኣሽቱ ጋንታታት ክደፍራኻ ፀኒሐን እተን ጋንታታት እውን ከምዚ ርእሰን ኣቕኒዐን ናይ ምእታው ተኽእሎታት ስለ ዘሎ ኣብ ሜዳ ቸልሲ እኳ እንተኾነ በዳኻ ከይኮነ ይተርፍን ማለት እዩ ናይ ሊቨርፑልን ዌስትሃምን ኣንቶኒ ትርእስቲ ከምዘለዓልካዮ ኣንቶኒ ኣብ ኢንተርቪው እንታይ ኢሉ
ويست هام سي لعل ليفربول كاينا تودع تخلو أنلو كليل دحار دو خنزارة بالنازية anyway نابتيني أرسنال توتنهام توتنهام سلمتس شيء تزخم دو نايز سومن زي ودد بتاريخ بمزح منجد أمزي كابتون ما بريمير ليج دحر أرسنال مانشستر بسبورت أو في الدخلتي أزي كان بيت صوتا إلنا تحسبنا بزح دربتات عنده إنجلاند سي بزح درب مانشستر يونايتد مس سيتي ليفربول مس إيفرتون دابل كان بزح عنده قل أيكم ناي أرسنال توتنهام كل زي أزي كبير سوانا هدف يدلو أمزي تا ناتهم لوجو سوانا مدفع سي أب ستاديوم في ناي ستاديوم دلاسين تاي ناب توتنهام أقنعهم يوم أغميت أمام علتي جيتي تمام وقت ما ردوا نجاري مالتي أجي كل زي فلاي حدا كم حدا بتوتنهام أجي كم حدا جودل زبالة نت مزرعة أنت يمكن سي سكعت أرسنال سدارجا عمتا لم يدول أبزاز عطوة صوتا شتكم مزقبونه بزح تساقا ما ينبورون مالتي ولا أبزح جبدا هيت زنبورات الأرسنال قدام هاي صوتا شتكم مزقبونه ولا قاب بيناليتي يكون مالتي أجي كي ديم حتاو تخلقل في أرسنال كاو بو متن رمزي أفويتا وينو يسمعني حفشاوي توتنهام بحاجة كان ستايل متعرض له بتصبغ صوتا رمزي أما حدا ناي ليفي ناي توتنهام سنتاي توتنهام نعتملي سان دايدو مالتي رمزي عمتات صبغ صوتا نختر إيتابهيدو أسد كان تقايرو رمزي نقيفوهم نجرون يرتقال متى كناين كوانتان مورينون ከምዚ ጌጋ ውሳኔ ኢና ወሲና ዝዓይነቱ ማለት እዩ ሕጂ ግን ብሓድሽ ኣሰልጣኒ ተመሪሖም ፅቡቅ ፀወታ እንዳተፃወቱ መፅኦም ኣለው ምስ ኣርሰናል ድማ ተዓሚ ክልተ ግዜ ኣብ ሜድኦምን ካብ ሜድኦም ወፃኦም ዝሰዓረቶም ጋንታ ሎም ከዓ ገለ ተፃወቱ ወሲኻ እሞ ቻምፒየንስ ሊግ ገፊሕ ዓወት ኣመዝጊባ ብሙሉእ ርእሰ ምትእምማን መፅኦም ኣላ እንታይ ከመይ ዓይነት ክኸውን ፀወታ ኢልካ ትግምቶ ኢኻ ማለት እዩ እንታይ ሕጂ ተሰልጣኒ كمزي ستايل نعج خبط تاريخ ستايل بغير سلطان يكون which means إذا كانت زي خمسة أمو خمسة عينة كده إذا أطول اللي قال جبنا سلطان يكون النايت وتنها صبتي صوت وزقنا ترى كم إذا مثلا على خفوت صوتها خبرينا تكفوت صوتها دما أنا مستني لتوتنهام زربحهم كوين عايز معنا حميد أرسنال مستمغان كون أو تدفانس أرسنال تجي لا ترى جاي مستمهل له كمتي أنا بتصوت نبور بس أرسنال تصوت ولا كل زي توتنهام أنت يوم تجبروا عم نكمل خلاص يبغى تصوتوا بكاونتر أتاك كدموع يفتنوا مالتهم جي كم عينة حيزو يعطلوا مستغلوا بقعتني أرسنال قمت أتيو مع السيتي يناتو زنوروا إمنت كأيروس كان صوت حيزو يعطلوا ويس كم تقدم خويني عطوا السنتين زي مالت كم تقدم خويني كافي تصوت أنت نابت صوت عاتيو توم عب ساعات زي عب بالحد لو أتكعتي لأرسنال دما التي مكلخان شجرك فترة لو كنا مسمعني عارف شو قل صبوع صوت عمر كوين يسمعني تعاوت صوت فانا لما أنا أربعي وين يسمعك حجي نخلتي أنسي أتصبو كناتاتين كلتين أتصبو كناتات وين يرحب حساب زنوا في معري نخلتي لأن أمير أرسنال بمقانو كوناو تي أدفانتج أرسنال تبعها تصوت هذا تمنع معوات صوت أنا معوات نخلتي أنا قدرش معناته أرسنال نتمنى ندفع مالت كل جزء حجي توتنهام ما يكون تتكلم أرسنال نسيت إن لا تأمت ساب تخيل دلنا نتمنى ندفع مالت كاب سيتي دار حكام غد
كابسيتها أيكون عنده لدحريت حكا نقدمي حكا كمان كم قسينكا تخدلو سلازي كونه أرسنال عزيفة تاني توتنهام كا ساوند توب فور نقطود نتمي كتتفق سلازي بالله كم زي مثلا نقطة أنا قداس معروفين اسمعني يا كل جزء انتايو حدا تتصاتاي ميدا هو تسأل كله زغنت ولا حباي غانتا تكون ولا تكريديت وهابا ግን ነጋንቱ ቀዲሙ ወላ ተረሰ ምትእማን ናይ ክለብካ ሲን ከምዚ ገለ ንምፍጣር ይበሃል ብርግፅ ወይስተሃም ኣጀማምሮም ፅቡቅ እዩ ዘሎ ብፍላይ ምስ ዓመይ ገልጠምጠም ድበልዎ ክትሪኦም ከለካ እሞ ዴክላን ራይስ ዝኣክል ከፀዋታ ይከኣላ ኣርሰናል ሸይጦም ዳርጋ ከምዚ መባልዕቶም እዩ ተባሂሉ ተገሊፁ ማለት እዩ ከም ዘምፅዎም ተፃወቲ ኣዝዮም ኣድማዕቲ ተፃወቲ ምፅኦም ኣሎ ብድሕሪ ኣብዚ ዝረኣናዮ ቀዳሞት ፀወታታት ድማ ድሓን ዝኾነ ሪዛልት እንዳሓዙ መፅኦም ኣሎ ግን ክሳብ ንሊቨርፑል ቅድሚያ ዘወድዕ ዓቕሚ ኣለዎም ድዩ ንዓይ ኣይመስለንን ሊቨርፑል ከመይ ኣላ እንተደኢልና ሊቨርፑል ከምቲ ቀዳማይ ዝበልናዮ ድሕርቲ ሓደ ዓብ ለውጢ ኣብ ማእከል ዘለዉ ተፃወቲ ብምሉኦም ኣሊካ ነባራት ተፃወቲ ምኩራት ተፃወቲ ቤስት 11 ዓመታት ዝኮኑ ተፃወቲ ኣሊካ ሓደሽ ክትክእል ከለካ ቀሊል ኣይኮነን ስለዚ እቲ ማእከል እንዳተረጋገፀ ዝኸይድ ዘሎ ይመስል እቲ ምጥቃዕ ምስ ብልሑ ኣሎ ኢለ ዝሓስብ ኣነ ብፍላይ ኩሉ ግዜ ኣብ ከቢድ ፀወታ እንዳተረሩ እንዳበልዑ ስለዝኮኑ ማለት እዩ እቲ ንእሽተይ ኣሰካፊ ዝበሃል ናይ ሊቨርፑል እቲ ምክልኻል እዩ ዘሎ እቲ ምክልኻል ከዓኒ ስካብ ሕጂ እንታይ እዩ ስጋብ ሕጂ በትዘዋህልዎ ዘሎ ነጥቢ ኣብ ፅቡቅ እዮም ዘለዎም ምናልባት ኣይተፈተኑን ክኾኑ ይኽእሉ እዮም ስጋብ ሕጂ ምስ ቸልሲ ጥራያታ ዝኸበደት ውድድር ገይሮም ዘለዉ ሰኻብ ማዕረ ውፅኢት ተፈላለዮም ብሕጂ ምስተን መወዳድርቶም ዝኾና ጋንታታት ሲቲ ኣርሰናል ዩናይትድ ኣብ ዝራኸብሉ ግዜ እቲ ሪዛልት እንታይ ክኸውን ክንሪኦ ኢና ሓፈሻዊ ግን ኣነ ሊቨርፑል ክሪኦም ከለኹ ናይ ባሓቂ ሓደ ሰልጣኒ ምኩር ዝኾነ ሰልጣኒ እዩ ዝመርሖም ዘሎ ብዓብዩ ሳላሕ ምስ ብዙሕ ናይ ገንዘብ ዘንባሆ ፈተነታት ንኩሉ እንሻሎ ንወገን ኢሉ ሊቨርፑል ክህሉ ወሲኑ ኣሎ ብባዕሉ ክሎብ ንጀርመን ሃገራዊ ጋንታ ክሕዝ ተሓቲት እዩ ንሱ ግን ሕጂ ምስ ሊቨርፑል እየ ዝህሉ ኢሉ ኣሎ ሶቲ ኩሉ ግዜ ኣብ ነዊሕ ጀሚርና ንሪኦ ነገር እንታይ እዩ ኣብ ሊቨርፑል ከምዚ ናይ ማልያ ስምዒት ትርኢኻ ካብቶም ተፃወቲ ካብቲ ደስ ዝብለኒ ማለት እዩ ጀራርድስ ብታሪክ ከለና ካብቶም ኣዝዮም ዝዝከሩ ዝበለፁ ተፃወቲ እዩ ብኩሉ ነገሩ ሙሉእ ዝነበረ ተፃዋታይ ኣብ ሊቨርፑል ወዲዩ ቻምፒየንስ ሊግ ወሲዱ ፕሪምየር ሊግ ግን ከይወሰደ ይወዲዩ ማለት እዩ ሓታም ነይረን በዓል ማድሪድ ዝኣኽላ ጋንታታት ቸልሲ ሓቲታትሉ ኣብ ተወሰነ ግዜ ዳርጋ ክኸይድ ከምዚ ነቕነቕ ምስ በለ ክሳብ ናይ ሞት መፈራራሕ መፂዎ በቶም ደገፍቲ ዝክርዎ ተኸይንካ ማለት እዩ ድሕሪ ኣይተፈፀመን እቲ ጉዳይ ጀራርድ ከዓ ኣብ ሊቨርፑል ወዲዩ ኣብ ሊቨርፑል ከዓ ከም ሌጀንድ ከዓ ኩሉ ግዜ ይዝከራሉ ማለት እዩ ሓንሳብ ሕጂ ዝሕቶ እዚ ይለዓል ከምዚ ኣብ ኪን ንባዕሉ ሲ ገለ ሰባትስ ነቲ ሸቶ ናይ ምዝጋብ ናይ ፕሪምየር ሊግ ዝለዓለ ሸቶ መዝጋብ ናይ ምኳን ንሱ ንምርግጋፅ ሲ ኣላን ሸረር ምሕላፍ ሲ ኣብ ፕሪምየር ሊግ ክፀንሕ ነይርዎ ገለ ዝብል ሓሳባት የምፅኦም ክትሪኦ ከለካ ግን በቲ ዘመዝገብካዮ ሸቶ ጥራይ ሲ ትዝወሃበካ ክብሪ ሲ ውሕድ እዩ ማለት እዩ እንታይ ሕጂ ንኣብነት ንጀራርድ ሲ ዋላ ከም ዓለም ሙሉእ ዝፍለጥ እንተኾነ ሞርት ክሬዲት ዝወሃቦ ግን ኣብ ፕሪምየር ሊግን ኣብታ ጋንትኡ እዩ ማለት እዩ ነቶም ባሎንዲዮር ዝዕወቱ ተፃወቲ ግና ወይ ነቶም ቻምፒየንስ ሊግ ዓበይቲ ዋናጭ ዝዕወቱ ግና ኩዕሶ እግሪ ብምሉእ እዩ እንዳዘከሮም ዝነበር ስለዚ ኪን እቲ ዝወሰነ ውሳነስ ጌጋ ይክትብሎ ኣይትኽእልን ማለት እዩ እንታይ ይብለካ ደልየ መወዳእታ ሊቨርፑል ከምዚ ዓይነት መንፈስ ትሪኦ ኣለዎ ተሰልጣኒ ንባዕሉስ
هجراي دانتا جرمن مسلطان قليل عدل ኣይኮነን ምናልባት ኳ ደርክ ወልድ ተኾነ ድሓ እዚ ኩሉ ነገር እንዳረግአት ምስ ትኸይድ ኣብዚ ጥሪ ብፍላይ ከዓ ኣብቲ ምክልኻል ዘለዋ ፀገም ንእሽተይ እንተደኣ ፈዊሳቶ ንዌስታም ንምሕላፍ ዘይኮነትሲ ካብተን ንዋንጫ በዳህቲ ክኾና ዝኽእላ ጋንታታት እያ ትግመት ዘላ ሰዓት እዚ ከምኡ ኢኻ ልክዕ حوس أبيلك هتملس لي ليفربول دحرت ناي عامي زي رجوعنا عمت محلافة مايتي بزح قومت نبرت تسلفتي بعقمت تملس لانو نوانجا تمسلك خمي مش عامس هو كم قال يا هو قلتم إلى عامين قلتم إلى ما متاعي كل جزء حتى فتير كان أول فتير كانت صنع كاسمرات كتفرسن كلها زفطرو هوا فاندو مالتي مانا كيدو نوناز مسمعته أمزي كلتيهم ما يتعامل من تبعينمش مانا ليفربول ما يتعامل مانا بايرن مونيخ كيدو سمو عامة يحلفن ليفربول أمود أتدار كانت تنفورت قراري باني رامبا لاف مجمرتا شنو أتاوز أزخنا إنا وعات نرأنيرنا يونايتد شوعات قال شوطات مزجيبهم كعوتنا عن كله وكان إدما زي unexpected دخانة سعرات كاي قاتمهم سلازي كمزي حلاف زلاف عمت عليهم لو ما عمل من كمزي لنا هندرسون فابينيو زاخذ تتصاوتي كابتن توم تغير توم ناتوم تتكأت تتصاوتين بلك نتوت عندها شفون وقريب معي ولا سقعت نير أما جمعت مال ما كان ميدا عندي سلزي كنا مال لما عندي أما يصير إذا لنا نجر ما كان ميدا سي تزيرج سكولي زيرج مال أجي تي أصل أنا قليل أصل أنا كنا نتبريمر لك أصدق فليتون تعويت اللوني سيتي همزي إن شاء الله العلي عامي زخانة قامت أنت زيتوني زعمتات نيبي ليفربول دقاقي ما وجهت قوتهم تخيل جزين يرو عند لا يقبرون سيتي من لوا مالتي إذا بقعت إذا بتناي كذا ولدر كان نيرو مالتي أنا نعي مالتي أبتي ما يوانش ولدر بدها هيكانتا تكون كوين تسمع عنه مالتي بفلا تري تعمل كل خارج النوم ليش تنتجمع ترى شفينا وموصل لذي أمو داتا تاني أنتوني جن ويستام ساب كندك تقو عزيهم رأينا جن عاي سناي مورال كانت رايلي حد فرقه اوكي هذا نهيد ناب ناي مودا حتى جو فيليكس كاب تشيلسي ناب بارسا هيدلو تخكلينيا كونعن اب بارسا زرخبو دي مسلكا على تري هذا اللي خبز حجي وانس شلم قليل خمي تخكلينيا وساني وسيني دو يا انتايو تبعي الدلوت زبالة ناي لقح تتصاتي تبعيد اللو بساعة زمالتي بلغة عيد اللو بس بايرن مونيخ أنا مجمع أتلتيكو يمكن عسراني دا جيبهم كجزء وخلوصي I don't know تجانزل تراي يمين وخون دفعين ناي بحق وخل خاسي كم تعزم إيش أقرب تريان كلها جاف ليكس تينات وبقعات تصاوت تاكتيكس نس سيمونس كابتن against football تبعه سكتنتي كلها بس عميت قاعدة تتصاوت لجزء أتكيلو زكناهن كاونتر أتاك دما شو تتقدم زقب تصاوتاي مرق حسب تصاوت الوصلو مرق شاسي هو توم بالإكزامبلاش تريها كم مستناتهم عقمي وين ما مستناتهم تالنت تغير ذكرني أبوزح بزي تصاوت فيكم عينة ليغاتاتي تفصمو سانشيز انتي الناس كام أرسنال ناب يونايتد خيرين كلش قداميت معاتي تتعيشي حجي انتايم تي كل زي اتوم ناتوم وكيلات نتازر هو كوميشن كله ناتوم تصاوت سي ابتي مسايهم او حدقات ديتيل زي تحسموا له عمر حدقات اتوهم طريقه جافليكس كوم يتمثلنا انا مالك أتلتيكو لك عبوتو إلى بنا مناتوس زمن كو عينة تصاوت هذا اللوع السرعة تناتو عينة تصاوت هذا تمنى يلون ترى أخوي شيء حتى كعش أقدر مسرت بيرن بتصاوتها قانتا كله تصبيو تصاوتاي كم تسيت ما بعد تكويد مع تبعت تكو بالقاحنا بتشلسي خير من ما كنت قصاق إيديو عزيز حلفة عمتات أمور داتا
ناب بارسا نخيسي لهم هم عينة ستايل كم تتعود يوم تقولوا زبات خكا استاكلم زبات خكا زربات زارب مالتي أنس حلميسي مس حنكم عادش مش بارسا فتسعوت اليوم إلى تزاربو أبار تاقان تقول هم إلى زارب كله ده وراني سيمانا كوفا بلو نيرو مالتي بزح أدلات يبوي عينة برا ناب بارسلونا دما ناي مشات أبو أدل دلو لغا حبس كده إذن ريو بقعات أنصير له أنا نعي بارسلونا تخكل بوتيات مسلمي مالتي تبغى عين الدولة صوتاسي انتاي ولا ناي بورتوغال أسلطانسي زنبر ولا زلش زغل እንዳኾነ ካብታ ሃገራዊ ጋንታ ትሪፎም ወጥቷል ኣብታ ሃገራዊ ጋንታ ከይድካ ሸተታት ከምዝግብ ትሪኦኻ ትብቕዓት ማለት እዩ ሕጂ ኣብቲ ተፃዋታይ ከም ዘይኮነ ትፀገም ኣብቲ ቴክኒክን ታክቲክን ናይ ተሰልጣኒ ከኣቱ ዘይምኽኣሉ ምዃኑ የርዳእካ ማለት እዩ እዚ ኦዚል ካብ ኣርሰናል ሲ ትኻልእ ፖለቲካ ተላዕለ ናይ ቻይና እስትገለ ንግደፎ ኣርቴታ ግን ንምንታይ እዩ ንኦዚል ደይደለየ እንተልካስ ምስቲ ታክቲክ ናቱ ክኸይድ ይከኣል ሕጂ ንኦዚል ሲ ኣብዚ ኦዲጋርድ ዘለዎ ቦታ ወይ ሳካ ዘለዎ ቦታ ኣቐሚጥናዮም ሲ እቲ ክሃልክዎ ዝውዕሉ ሳካ እንተልናስ ስጋብ ቅድሚት ከይዱ ትብኡ ክፈጥሮ ነቶም በዳህቲ ዝበሃሉ ተኸላኸልቲ ናይ ፕሪምየር ሊግ ዓበይቲ ጋንታታት ቲዓኒ ሽግር ክፈጥር ውዕል ተመሊሱ ኻነ ትምክልኻል ክሳብ ክንደይ ይሕገዝ ክትሪኦም ከለኻ ኦዲጋርድ ትማሊ ሜዳ ምሉእ ክሓርሶ ውዕሉ ዝሓለፈ ናይ ቻምፒየንስ ሊግ ፀወታ እቲ ከምኡ ዓይነት እቲ ኩዕሾ እግሪ ከምኡ ሓትት ኣሎ ፕረስ ምግባር ሓትት ኣሎ ሙግያ ይሓትት ኣሎ እንጂ እቲ ኣርቴታ ደልየ ዘሎ ድማኒ ክሳብ ንሱ ክጋጣጠም ስለ ዘይከኣለ እምበር ኦዚል ከም ተፃዋታይ ወላ ሓንቲ ደይተውፅኣሉ ዓለምና ካብ ዝረኣየቶም ኣዝዮም በላሕቲ ናይ ቴክኒክ ተፃወቲ እዩ ስለዚ ጃው ፍሊክስ ድማ እዚ ነይሩ ትፀገም ኣብ ባርሳ ከምዚ ቅኒቱ ዝረኸበ ይኮይኑ ዝስምዓኒ ኣነ እዚ ምሻሎ ሓደ ደራፋይሲ ኣብዘይ ቅኒቱ ኣትዩ ክደርፍ እንከሎ ዘጋጥሞ ናይ ድምፂ ሽግር ኣብ ከምኡ ዝነበረ እሞ ሕጂ ግን ካልእ ቅኒቱ ዝረኸበ ይመስለኒ ኣብ ባርሴሎና ንሪኦ ኣለና ከምኡ እንዳቐፀለ እንትኸይዱ ኣባዊ ክቅፅል ይኸውን ኮንትራቱ ማለት እዩ ሶ ናይ ብሓቂ እቲ ዝተኸሰር ዓመታት መሊሱ እቲ ክንሪኦ ዝግባኣና ጃው ፍሊክስ ክንሪኦ ሙሉእ ተስፋ ኣለኒ ኣዝዩ ካብቶም ዘፍቅሮም ዝፈትዎም ተፃወቲ ብቕዓቱ ማለት እዩ ድርብን ገለን ከነርክበል ኢና ማለት እዩ በል ናፍታ ኩሉ ሰዓት ወዳና ንገብር ሄሪጎ ንኺድ ሕቶታት ክሓተካየተና ቀዳም ሰንበት ዘለዎ ፀወታታት ሽልማት ዘለዎ ናይ ማልያ ማለት እዩ ሕጂ ኸ ኩሉ ሰዓት ዓርቢ እያ ማለት እዩ ክቡራት ተኸታተልቲ ሲነማ ሰመረ ኣብ ኮመንት ንስኻትኩም ከዓ ተሳተፉ ትኽእሉ ግን ኣስተውዒልኩም መልሱ ኩሉ ሰዓት ኣስተውዒልካ መልስ ይብለካ ክልተ መሊስካ ሓንቲ መሊስካ ማልያ ሸሊመ ኣይትበለና ንዓይ ኣስተውዒል መጀመርያ ኣስተውዒልኩም መልሱ መደብ ሄሪጎያ ኣስተውዒልኩም መልሱ ከም ልሙድ ሕቶታት ካብ 5 ሕቶ ማለት እዩ ካብተን 5 ፀወታታት ክልተ ዝገመተ ብልክዕ ምስ ጎለን መነቱ ብክንደይ ይውዳእ ንትመለሰ ማልያ ይሽለም መን ትዕወት ክንደይ ብክንደይ መን ከጎል የመዝግብ ሓደ ዓይነት ዝመለሰ ከዓ ብዕጫ ይፍለዩ ማለት እዮም ብእምነት ዋላ ዘለኻ ድሓራይ ንኺድ ሕጂ ናፍተን ሕቶታት ነጊረካ ኣፕ ኣላ ኣብዚ ኣሜሪካ ጥራይ ዝሰርሕ ሓይቲ ተጋጊ እንድሕር 5 መሊስካን $5,000 ብለኻ እዞም ኤምቢሲ ስፖርት ማለት እዩ ኣይገርመካን 50,000 ገይሮማ ነይሮም ሎሚ ዓመት እዮም ኣይ ቲንክ በዚሕ ተኽሳይ እቲ ውድድር ኣውሒዶም ነጥቢ ውሒዶም ከም ድዕደል ንሰብ ገይሮም 50,000 ንኽትብል ፀቢብ ኮይኑ ነይሩ ሓቂ ዘረባ ሕጂ ንኺድ ናፍቲ ጊሳይ ኸየብለልካ ዘረባ ተጀሚረ ጠጠዋ ይብሊና ንሓው ንኺድ ክሪስታል ፓላስ ፉልሃም ክሪስታል ፓላስ ፉልሃም 3-1 ክሪስታል ፓላስ ኦኬ ማ ኣፍተር መንእት ዋኸ ኣንሰን ከዓ መስኪ دحين أبغى كومنت صحافة اللي دحين ولا حدا. أنا خبيلك ساعات. التن ريزالت مش نقدر جباب دحين ساعة ما من تعود
كريستال بالاس تعويتا كندي بخندي كندزي بخندزي من كقولوا خاشعفتا زرزر ولاتم بستيب غيركم انا لايك هارمولكم جود لاك ابيليتد كواليفايد هنا تم دي مولو سوا بقاوغن شلل لي دي حلفا ما تنافلوتون خطون لي كريستال بالاس فلهم انت واحد كريستال سعود كريستال سعود انا حابه الى له خلته بخلته اوكي بيرتفان اند ايفرتون بيرتفورد لا لا ايفرتون برينفورد برينفورد ايفرتون اوكي ثلاثة بغلطة اوكي انا زياده قالوا ما عاد حب معلت حبه الى هذا له ذا قدام سنبتن حدا بحدا الى له اوكي ارسنال ان توتنهام ارسنال توتنهام ثلاثة بحدا ارسنال الشعري حابه باريجو خودي ما انا قايل قالوا خلته بخلته هاي تطلوني ولا حدا ناتي ناتنا يبزا سلمتاي الكام هراي تبهليلا ننات كاريتا ليفربول ويست هام ليفربول ويست هام ثلاثة بغلطة اوكي ابزاها ليفربول كتومي ما 4 بحدا اوكي تشيلسي استون فيلا تشيلسي استون فيلا يا حدا بحدا تدخل اوكي بيلا طبق انا خاني حنا غيرهم من استون فيلا كلتا باربعه تشيلسي خسعريهم 4 خطوهم تشيلسي لك الله زين لو اونو دو ترى 4 تشينكا زين لو خبرات تخاتلتنا انا هافتي كوميونيتي او تقعلكم اناتكم ابات تصحفوا ولا انا مسخوا ما صحفيت ان منو مالتنا نايلو ما انت مدمنا نبرت وقع سبورت ابزيات ودي على بليز بجاهم لايك رومو عندنا كومنت خاني كومنت خا حجازي نزي سيستم حدش ينايت سيستم يتدلو لايك كومنت كتقبل لك تا ذا channel زي تعبت خوينا نحنا ها بحنسب سو دحر لايك غيركم لنا نعب تتعايزنا مور زبلت خانم تقولكم عدمات دا ما عبل ناس نخيد لنا مالتنا انا زي احد رابلكم مالتي مو نايلو ما انتم زودينا لنا بامنت ها بشمين بشم تخاتات السينما سمرن يغني لنا بلا كمان بروح معلتي